سوره انفال. سوره انفال 75 آیته. آیت سیان و 36 لمکه دا کتیه. آیت دنجی لمدینه دا کتنه. بسم الله الرحمن الرحیم. بناوه خدای مهربان دلوین. يسألونك عن الأنفال قل الأنفال لله والرسول فاتقوا الله وأصلحوا ذات بينكم وأطيعوا الله ورسوله إن كنتم مؤمنين. رسول من برسا دست کفتین خنیمت جتادکن که چوا او ده بنا پاروکرن ببیشه. حکم پاروکرن غنیمت عید خوده و پیغمبر ویه. نخواه اگر براستی هون باورمندن ج خوده بترسن نابر خو خوش بکن و بگوتنا خوده و پیغمبر وی بکن. إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. بگمان این باورمند بس اون که دما ناو خوده تیگوتن دلین وان جترسان دلرزه و دما که آیتین خوده لسر وان تین خواندن باوریا وان پیزیده دبه و هر خود سپیرن خدای خواه. الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. اوین که به آوای پیدوی نمیج دکن و جرسقی که مدای وان دریا خود تعالی دا خرج دکن. أولئك هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرة ورزق كريم. ها خودین وان صالغان باورمندن راستقین بخونه. جبو وان لجن خدای وان مرتبین بلند لیبورین و رزقه کی برفره هیه. كما أخرجك ربك من بيتك بالحق وإن فريقا من المؤمنين لكارهون. رسول من او روشوان آکو به هنکان جوان نخوش بو که مال غنیمت دناوبر وان دبی پاروکرن. میناوی روشوانه که خدای تا دما تا جمالات به فرمان وحیه جبو جهاد درانی دگل که او به هنک جباورمندان نخوش بوجی. ویجا کچاو او جوان را خیر بو او جبسا جوان را خیره. يجادلونك في الحق بعدما تبين كأنما يساقون إلى الموت وهم ينظرون. رسول من پشتی جنگ اشکره بکو دی بقومه هر وکی که او بچاوین خو لمرنی تماشه دکن و بباله و تین آجوتن دربار جهاد ده بتر نقاش دکن. وَإِذْ يَعِدُكُمُ اللَّهُ إِحْدَى الطَّائِفَتَيْنِ أَنَّهَا لَكُمْ وَتَوَدُّونَ أَنَّ غَيْرَ ذَاتِ الشَّوْكَةِ تَكُونُ لَكُمْ وَيُرِيدُ اللَّهُ أَن يُحِقَّ الْحَقَّ بِكَلِمَاتِهِ وَيَقْطَعَ دَابِرَ الْكَافِرِينَ لِيُحِقَّ الْحَقَّ وَيُبْطِلَ الْبَاطِلَ وَلَوْ كَرِهَ الْمُجْرِمُونَ. گلی حوالین پیغمبر دبیر بینن دما که خدا تعالی جدو تشتان پیمانا یکی جوان دابوه و یا نشر و جنگه دابوه و یا نشر و جنگه شخورا دخواست لبل خدا تعالی دخواست که دین اسلام به فرمان خود مسوگر بکه و داویه لکافران بینه. دا که خوده به فرمان خود حقی مسوگر بکه و باطلی جهولی را که هر چقدر ستمکار و مشریک و نخوازن شی.
إذ تستغيثون ربكم فاستجاب لكم أني ممدكم ب1000 من الملائكة مردفين. گلی باورمندان بینن بیرا خو وی دما کو و در روژا جنگا بدری ده حوارا خود گهان دا خوده کو آریکاریا و بکه ویجا خوده برسیوا و دا و گوت از 1000 ملائکتی لپی هف لحوارا و بشینم. وما جعله الله إلا بشرى ولتطمئن به قلوبكم وما النصر إلا من عند الله إن الله عزيز حكيم. خوده ملائکت لحوارا وانشاند تنی کو ببه مزگینیا سرکفتنا و دا کو دلی و پی آرام و گرم ببه. اف سرکفتن هر جم خود تعالی ویا نکو بهیز و قوت ویا بگمان خود دستلات حکیمه. إذ يغشيكم النعاس أمنة منه وينزل عليكم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجز الشيطان وليربط على قلوبكم ويثبت به الأقدام. بینن بیراخو و دما خوده خوک سوک دانی سرچعبین و که او لحیک بوج جم خوده اوج آسمانان بارانک بسر و دا باراند دا کو به دست نمیج و نمیجه و پی پاغش بکه و تاساواسا شیطین جواب ببه و دا کو دلین و به هفره گره بده و لنگین و بجیه بکه. إذ يوحي ربك إلى الملائكة أني معكم فثبتوا الذين آمنوا سألقي في قلوب الذين كفروا الرعب فاضربوا فوق الأعناق واضربوا منهم كل بنان. بینن بیراخوه دما خدایت پیام ج ملائکتان را هنارد جوان را گوت بگمان از بورمه و جوانین که باوری آنین وان پشت کرم بکن ازی جی ترسی باوی جمدل وانین کافر بونه ایدی لستی وان و سر تلین وان بخم. ذلك بأنهم شاقوا الله ورسوله ومن يشاقق الله ورسوله فإن الله شديد العقاب. او عذاب که هاتی سری وان به صدام که وان دجاتیا خوده و پیغمبری وی دکر کی که دجاتیا خوده و پیغمبری وی بکه تقز خوده عذاب دجواره. ذلكم فذوقوه وأن للكافرين عذاب النار. گلی کافران ها او عذاب جبوه ده وجاوی تام بکن و بزانن بگمان روژا قیامت عذاب ایگر هر ج کافران ره. يا أيها الذين آمنوا إذا لقيتم الذين كفروا زحفا فلا تولوهم الأدبار. هی گلی انکو باوری آنینه دما هند شرده بسنگ راستی کافران هاتن بشتاق ندنوان و جوان نرون. ومن يولهم يومئذ دبره إلا متحدثا لقتال أو متحيزا إلى فئة فقد باء بغضب من الله ومأواه جهنم وبئس المصير. او کسی روژا جنگه پشتا خو بده کافران جبلی که جبو فندکی حربه خو وکشینه یانجی جبو خو بگی جرفکی دن دا که هزاوان زیده بکه ویجا تقز او مستحق خزابا خوده بیه جیوی دوجه و او چه جیه کی پیسه. فلم تقتلوهم ولكن الله قتلهم وما رميت إذ رميت ولكن الله رمى
وليبلي المؤمنين منه بلاء حسنا إن الله سميع عليم. ویجا د جنگی ده نو او د کشتن لیبل خودی او کشتن و دما کتا ای پیغمبر خیز آوید سر وان و گیشت سر چاوین حمویان نت آوید بله خودی او آوید دا که خودی به وی آری کرن و سرکفتنه قنجی و داینه که باش به باورمندان بکه بگمان خودی به هیزره زانایه. ذلكم وأن الله موهن كيد الكافرين. او آریکاریا باورمندان کشتنا کافران و سستکرنا حیلایوان راسته و میسوگر بیه بگمان خوده لواسکر حیلین کافرانه. إن تستفتحوا فقد جاءكم الفتح وإن تنتهوا فهو خير لكم وإن تعودوا نعد ولن تغني عنكم فئتكم شيئا ولو كثرت وأن الله مع المؤمنين. گلی کافران اگر هون جبوین راست و درست سرکفتن دخوازن ویجا بگمان سرکفتن لدو داخاز وحات و دگوت امیوان بشکنن لهون شکستن اگر هون جی کافریه و جی جنگا لهمبر پیغمبر و مسلمانان وگرن بال آریکاریا وان و شوارا چیتره نا اگر دیسا هون وگرن امی جی وگرن بال آریکاریا وان و بگمان کم و هجمارا و تو فیده ناگیهنه و چقاس هون گلک بنجی بگمان خود تعالی دگل باورمندانه. يا أيها الذين آمنوا أطيعوا الله ورسوله ولا تولوا عنه وأنتم تسمعون. هی گلیین کو باوری آنینه گهداریا خود تعالی و پیغمبری بی بکن بری خوشی نگوهرینن و به درستی گوه خو بدنه که چه بیجه. ولا تكونوا كالذين قالوا سمعنا وهم لا يسمعون إن شر الدواب عند الله الصم البكم الذين لا يعقلون. نبن وکیوان منافق و جهوین که گوتن ما گوتنا تبهیست لیبلیوان ده حقیقت خدا ندبهیست بگمان لجم خوده جاندارن هری خراب این کر و لالن اوین کتی ناگهیجن نزانن که چه ده خیراوان ده و چه نل خیراوان ده. ولو علم الله فيهم خيرا لأسمعهم ولو أسمعهم لتولوا وهم معرضون. اگر دوان بخیرک هبیا تقص خوده ده حقی به گوه وان بخستا اگر به گوه وان بخستا جی تقص ده پشتا خو بدانه و ده بری خو جباوری بگوهرتنا. يا أيها الذين آمنوا استجيبوا لله وللرسول إذا دعاكم لما يحييكم واعلموا أن الله يحول بين المرء وقلبه وأنه إليه تحشرون. هی گلیین که باوری آنینه دما خودی و پیغمبر جبویا و زندید که لوه گازی کرن برس و وان بدن بزانن که خودی دکه و ناوبرا مرو و دلیوی دمرینه یانجی دگوهرینه بگمان هونه به بالوی و بینه کم کرن. واتقوا فتنة لا تصيبن الذين ظلموا منكم خاصة واعلموا أن الله شديد العقاب. خوش بلا و امتحانه که وسا بپارزن که جوه نبس دگی جای استمکار تنه و آگاهتار بن بگمان عذاب خوده عذابه که پر دجواره. واذكروا إذ أنتم قليل مستضعفون في الأرض تخافون أن يتخطفكم الناس
فآواكم وأيدكم بنصره ورزقكم من الطيبات لعلكم تشكرون. گلی میمینان بینن بیراخو و دما که هون لعرض مکه بندست و کیم بون هون دترسیان که خلق بلز و بگرن و بروینن ویجا خود تعالی هون لمدینه هواندن و به آریکاریا خو روژا بدر پشکریا و کر و رزق پاک و پاغش داوه دا که قنبه هون شکریه بکن. يا أيها الذين آمنوا لا تخونوا الله والرسول وتخونوا أماناتكم وأنتم تعلمون. ای گلیون که باوری آنینه لخوده و پیغمبر به نکرنا طاعت و کرنا گناهان خیانت نکن و خیانت لامانت لجم خوشی نکن دگل که هند زانن او امانتن. واعلموا أنما أموالكم وأولادكم فتنة وأن الله عنده أجر عظيم. آگاهتار بن بگمان مال و وزارکن و جبو و بس امتحان و جرباندنن بگمان خلاطا مزن هر لجم خوده و جبلا مال وزارکن و خلاط جدست و درنخن. يا أيها الذين آمنوا إن تتقوا الله يجعل لكم فرقانا ويكفر عنكم سيئاتكم ويغفر لكم والله ذو الفضل العظيم. ای گلین که باوری آنینه اگر هنج خوده بترسن و هایج فرمانین وی هبن خوده ده فهمه که وسا بدوه که هونه بی قنجی و نقنجی جهب وقتینن ده سوجین و وشره و لگناهین وجی ببوره بس خوده خودی کرم آمزن. وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ. رسول من دبیر بینه دماوان کافر دک و فنان لتذکرن دا کتا بگرن گریبدن آن تا بکجن آنجی تا جمک درینن دماوان فن و حیله لتکرن خودجی دک و فنن وان پوچ کرن و خودج هر کسی بهتر فن و فندان پوچ دکه. وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آيَاتُنَا قَالُوا قَدْ سَمِعْنَا لَوْ نَشَاءُ لَقُلْنَا مِثْلَ هَذَا إِنْ هَذَا إِلَّا أَسَاطِيرُ الْأَوَّلِينَ. دمک و آیت مجوان کافران را دهات خواندن گوتن اره یا تا خواندیم بهیست اگر ما ویابیا تقز امجی دکارن وکه وان آیتان ببیجن و او قرآن جه چیروکین پیشیان پیوه نتشتکی دنه. وَإِذْ قَالُوا اللَّهُمَّ إِنْ كَانَ هَذَا هُوَ الْحَقَّ مِنْ عِنْدِكَ فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِنَ السَّمَاءِ أَوْ ائْتِنَا بِعَذَابٍ أَلِيمٍ. دبیر بینه وی دما وان کافران گوت خدای ما اگر او قرآن حق به و جم تهاته به جه عصمین کوران لسر ما ببارینه یان جه عذابه که دجوار جبو ما بینه. وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ وَمَا كَانَ اللَّهُ مُعَذِّبَهُمْ وَهُمْ يَسْتَغْفِرُونَ. رسول من حتی تو لنا وان بی خود تعالی عذاب ده ندوان هر روحا حتی که اولی بورینا گناهن خود بخازن خود تعالی عذاب نادوان. وَمَا لَهُمْ أَلَّا يُعَذِّبَهُمُ اللَّهُ وَهُمْ يَصُدُّونَ عَنِ الْمَسْجِدِ الْحَرَامِ وَمَا كَانُوا أَوْلِيَاءَهُ إِنْ أَوْلِيَاؤُهُ إِلَّا
إلا المتقون ولكن أكثرهم لا يعلمون. اره ما چه وان هیا که نهیل خود عذاب بدوان دگل که او ریا مالا برومت ریا کعبه لبر خلقی دگرن ناهیلن که باورمند مسجد الحرام طواف بکن او بخوزی نه آریکار و خودی کعبه نه جی متقی پیوه خودی کعبه تنن لبلی پریوان و نزانن. وما كان صلاتهم عند البيت إلا مكاء وتصدية فذوقوا العذاب بما كنتم تكفرون. نمی جوان پود پرستان لجم مالا خوده کعبه جفتک و چپکان پیوه نتشتکی دم بو ویجا گلی کافران جبر وی کفر خواه ده عذاب تعم بکن. إن الذين كفروا ينفقون أموالهم ليصدوا عن سبيل الله فسينفقونها ثم تكون عليهم حسرة ثم يغلبون والذين كفروا إلى جهنم يحشرون ليميز الله الخبيث من الطيب ويجعل الخبيث بعضه على بعض فيركمه جميعا فيجعله في جهنم أولئك هم الخاسرون. بگمان اوین که کافر بونه مالین خو خرج دکن دا که ریا دین خوده لبر خلقه بگرن و اوی هرجی خرج بکن باشه اوی جوان را ببه جان و حسرت دل ده داویه داجی اوی تک هرن و بین شکاندن اوین که کافر بونه به بال دوزه و ده بین کم کرن دا که خوده باش و خرابان مسلمان و کافران جهب وقتینه و هن خرابان جی دین سر هنان ویجا توان به سر هفده کم بکه و باشه ده جهنم ده ورکه ین خسارت کرن ها او بخونه. قل للذين كفروا إن ينتهوا يغفر لهم ما قد سلف وإن يعودوا فقد مضت سنة الأولين. رسول من جین کافر بوین را ببیشه اگر او دوز نیارتی خوده و پیغمبر بردن و باوری بینن تشت بوری لوان نای گرتن نا اگر دیسا او وگرن شر پیغمبر و دجمناتیاوی ویجا سوند به عادت خوده دربار ین بریا وانده درباس بیه که چاوا خوده ین بری جهوله را کرن هر وسا دیوانجی جهوله را که وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين كله لله فإن انتهوا فإن الله بما يعملون بصير. هون گلی مسلمانان به کافران را شر بکن دا کریا اسلام لبر مسلمانان نیگرتن و دا دین خودی ببه سرپشک حمو دینان ویجا اگر کافران دفج دجمناتی شر و کافری بردان بگمان تشتی او دکن خودی تعالی دبینه. وَإِن تَوَلَّوْا فَاعْلَمُوا أَنَّ اللَّهَ مَوْلَاكُمْ نِعْمَ الْمَوْلَى وَنِعْمَ النَّصِيرُ. اگر وان دست شکرین خبر ندان و پشتا خودان و ایدی هون بزانن که خودی آریکار و پشتوان ویا و او چه خوش پشتوان و چه خوش آریکاره. بسم الله الرحمن الرحيم. واعلموا أنما غنمتم من شيء فأن لله خمسه وللرسول ولذي القربى واليتامى والمساكين وابن السبيل إن كنتم آمنتم بالله وما أنزل
أنزلنا على عبدنا يوم الفرقان يوم التقى الجمعان والله على كل شيء قدير. آگاهتار بن بگمان چه دست کفتیه که به جهاد کافران و به دست خسته به و جا براستی پنجه کاوی جبو خودی جبو پیغمبر و مالباتا پیغمبره جبو سیوی بلنگاز و ریویانه. اگر براستی به خودی و به یاک و مجبو بنده خواه روژا جهب و قطاندن حق و باطلی آنیه خاره و روژا که هر دو جلب مسلمان و کافر لبدر هاتن همبری هف و باوری آنی به. خود تعالی تقز لسر هر تشتی کارایه. إذ أنتم بالعدوة الدنيا وهم بالعدوة القصوى والركب أسفل منكم ولو تواعدتم لاختلفتم في الميعاد ولكن ليقضي الله أمرا كان مفعولا ليهلك من هلك عن بينة ويحيى من حي عن بينة وإن الله لسميع عليم. دبیر بینن دما روژا جنگا بدره هون لکنار نوالا نزیک مدینه و او قریشی جی لرخ نوالا دور بون. کاروان قریشیان جی دبنیا وره للیوا دریای سور بو. اگر و جوان دانو بو هف هونه د جوان دا کتبون اختلافه. بوی آوائی هون نداتن همبری هف لورا کمایا و دیو سست بکرا و ترسا پیغمبر آد دلی واندجی دیوان سست بکرا. لیبلی جبو که خوده به سرکفتنا مسلمانان و تیکشونا کافران روشک پیوست بوی بینجی. بی جوان لوی جهی هون آنین همبری هف دا که به بلگه و نیشان ای کافر بوی کافر ببه و دا که به بلگه و نیشان ای باوری آنی باوری بینه. بگمان خود تعالی بهیزره زانایه. إذ يريكهم الله في منامك قليلا ولو أراكهم كثيرا لفشلتم ولتنازعتم في الأمر ولكن الله سلم إنه عليم بذات الصدور. بینن بیراخوه دما ده خونه ده خود تعالی او کافر جترا کم نشاندان. اگر او بپرانی نشانی تدابونا تقزهونه بترس و نچار بمانا و هونه دربار کار شرده کتبونه اختلافه. لبلی خود تعالی هنجوه که رها کرن. بگمان خوده بیاد سینگان و شارتیه آگاه داره. وَإِذْ يُرِيكُمُوهُمْ إِذِ الْتَقَيْتُمْ فِي أَعْيُنِكُمْ قَلِيلًا وَيُقَلِّلُكُمْ فِي أَعْيُنِهِمْ لِيَقْضِيَ اللَّهُ أَمْرًا كَانَ مَفْعُولًا وَإِلَى اللَّهِ تُرْجَعُ الْأُمُورُ. بینن بیراخو و دما ده قادا شرده هنهاتن همبری هف. جبویا که خود دخواست بینه جه خود اول بر چاوین و کم نشاندان دا کو جسارت و زیده ببه و هونجی لبر چاوین وان کم نشاندان جبو کو او جخو پشتراست بن دا کو کار خو به درستی نکن. همو کار و بار هر به بال خوده و دزورن. يا أيها الذين آمنوا إذا لقيتم فئة فاثبتوا واذكروا الله كثيرا لعلكم تفلحون. ای گلیه کو باوری آنینه دما هون ده قادا شر ده هاتن همبری جلبه کی کافر خراگرن و خوده پر دبیر بینن دا که هون بسر کون و نیارن خود دیک ببن. وَأَطِيعُوا اللَّهَ وَرَسُولَهُ وَلَا تَنَازَعُوا فَتَفْشَلُوا وَتَذْهَبَ رِيحُكُمْ وَاصْبِرُوا إِنَّ
الله مع الصابرين. گلی باورمندان به گوتنا خود تعالی و پیغمبری وی بکن به هفره مقرسی نکن. باشه هونه سست ببن به جهیز آورده هره و لهمبر رودان خراگرن بگمان خود تعالی دگل خراگر و صبر کشانه. ولا تكونوا كالذين خرجوا من ديارهم بطرا ورئاء الناس ويصدون عن سبيل الله والله بما يعملون محيط. نبن وکیوان کافرین کج چال سوری و جبو ناو و دنگ خوش مالا خود دردکبن و ریا دین خود تعالی لبر خلقی دگرن. بگمان خود تعالی بیاکو او دکن آگاه داره. وَإِذْ زَيَّنَ لَهُمُ الشَّيْطَانُ أَعْمَالَهُمْ وَقَالَ لَا غَالِبَ لَكُمُ الْيَوْمَ مِنَ النَّاسِ وَإِنِّي جَارٌ لَكُمْ فَلَمَّا تَرَاءَتِ الْفِئَتَانِ نَكَصَ عَلَى عَقِبَيْهِ وَقَالَ إِنِّي بَرِيءٌ مِّنكُمْ إِنِّي أَرَى مَا لَا تَرَوْنَ إِنِّي أَخَافُ اللَّهَ وَاللَّهُ شَدِيدُ الْعِقَابِ. و دما شیطان کرنین وان جبو وان را خملاندن و جوان را گوت ایرو جمرو وان تک زور و نابه و بگمان از پشتوان و آریکار ومه لبله چه دما که حرد و جلب باورمند و کافر کتن همبری هف شیطان بسر پاشپعنیا خواه زوری و گوت از جوا دورم بگمان یا که از دبینم و نابینم بگمان از خدا دترسم و خدا جزا دجواره. إذ يقول المنافقون والذين في قلوبهم مرض غر هؤلاء دينهم ومن يتوكل على الله فإن الله عزيز حكيم. دما منافقان و اوین که د دل وان د نخواشی یا شرکی هیا دربار و د گوتن او مسلمان انها دین وان او بسر خو برنه کی کو خو بسپر خوده و جا بگمان خوده د کار خدا سرکفتیه حکیمه. ولو ترى إذ يتوفى الذين كفروا الملائكة يضربون وجوههم وأدبارهم وذوقوا عذاب الحريق. رسول من اگر تو ببینی و دما ملائکت رو حیوان این که کافرن دستینن و لبر و پشتوان دخن تو دیمنه کی بترس ببینی و جوان را دبیجن ده عذاب دوجه بچیجن. ذلك بما قدمت أيديكم وأن الله ليس بظلام للعبيد. ها او عذابه بسدما که دست وکری و بگمان خود تعالی لبنده خود تو ظلمی ناکه. كدأب آل فرعون والذين من قبلهم كفروا بآيات الله فأخذهم الله بذنوبهم إن الله قوي شديد العقاب. وانجی وکی فرعون و ین بریا فرعون نشان و آیت خود تعالی انکار کرن و جا خود تعالی بسبب گناه وان او هنگافتن. بگمان خود تعالی خدا مهیزه آزار دجواره. ذلك بأن الله لم يك مغيرا نعمة أنعمها على قوم حتى يغيروا ما بأنفسهم وأن الله سميع عليم. اوه که خود تعالی بسر وان دعانی بسدما گناهین وان بو لورا بگمان حتی قومک قنجی و کرمک خوده بوان کری خو بخو نگوهرین خوده جی
قنجیا لسر وان ناگوهرینه. بگمان خدای تعالی بهیزره زانایه. كدأب آل فرعون والذين من قبلهم كذبوا بآيات ربهم فأهلكناهم بذنوبهم وأغرقنا آل فرعون وكل كانوا ظالمين. وانجی وکی مالوات فرعون و ین بریاوان با آیت خدای خو باوری نانی. مجی جبر گناهن وان او جهلاق کرن و ما فامیلای فرعون ده دریای ده خانقاند. بگمان او حمو ظالم بون. إن شر الدواب عند الله الذين كفروا فهم لا يؤمنون. بگمان لجم خود جاندارن هری خراب اوین که کافرن وجا او باوری به خود ناینن. الذين عاهدت منهم ثم ينقضون عهدهم في كل مرة وهم لا يتقون. فإما تثقفنهم في الحرب فشدد بهم من خلفهم لعلهم يذكرون. اوین که تا سوز و پیمان جوانستندیه باشه ده هر جاری ده سوز خود شکینن او جه انجام آوی سوز شکاندن ناترسن. چه دما دل سر وان سردست و دستلات ببی و جا در بکه وسان لوان بخه دا کو ین ده پیوان را جوی در بی درس بگرن. وَإِمَّا تَخَافَنَّ مِنْ قَوْمٍ خِيَانَةً فَانبِذْ إِلَيْهِمْ عَلَى سَوَاءٍ إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ الْخَائِنِينَ. چه دما تج خیانتا ملت کی بترسی وان آگاهتر بکه کو پیمان ده نابر آمده نما. بگمان خدای تعالی جخائنان حزناکه. ولا يحسبن الذين كفروا سبقوا إنهم لا يعجزون. بلا اوین کافر بونه که روژا بدرج کشتن و دیل بونه رزگار بونه گمان نکن که او عذاب خدای تعالی خلاص بونه. بگمان او من ناچار نکن که اموان ندن عذابه. وَأَعِدُّوا لَهُم مَّا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ وَمِن رِّبَاطِ الْخَيْلِ تُرْهِبُونَ بِهِ عَدُوَّ اللَّهِ وَعَدُوَّكُمْ وَآخَرِينَ مِن دُونِهِمْ لَا تَعْلَمُونَهُمُ اللَّهُ يَعْلَمُهُمْ وَمَا تُنفِقُوا مِن شَيْءٍ فِي سَبِيلِ اللَّهِ يُوَفَّ إِلَيْكُمْ وَأَنْتُمْ لَا تُظْلَمُونَ. هونجی گلی باورمندان چقاس که جوابی جهیز و حسبین گردای لهمبر وان دجمنین خو آماده بکن که هون بوی دجمن خوده و دجمن خواه و هن دجمنین دنجی که هون بوان نزانن بلی خوده بوان دزانه چاک ترساندی بکن. چه تشتی دریا خوده ده هون خرج بکن بکی ماسی خیراوی دی جوارا بی داین و قد نحقیل و نای کرن. وَإِن جَنَحُوا لِلسَّلْمِ فَاجْنَحْ لَهَا وَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّهُ هُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. اگر او دجمن بر به آشتی و هاتن ویجا تجی بر به وی و هره و خو بسپیر خود تعالی. بگمان خود تعالی هر او یه بهیزر یه زانا. وَإِن يُرِيدُوا أَن يَخْدَعُوكَ فَإِنَّ حَسْبَكَ اللَّهُ هُوَ الَّذِي أَيَّدَكَ بِنَصْرِهِ وَبِالْمُؤْمِنِينَ وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ لَوْ أَنفَقْتَ مَا فِي الْأَرْضِ جَمِيعًا مَا أَلَّفْتَ بَيْنَ قُلُوبِهِمْ
ولكن الله ألف بينهم إنه عزيز حكيم. اگر او به آشتی دخوازن تا بخاپینن ویجا بگمان خود تعالی هر بسی تایه او یکو به آریکاریا خو و به پشتوانیا مومنان تو بهیز کری. خود تعالی دلین وان اوس او خرزجیان گهاندنه هل اگر تا چه تشتی لسر عرده هیا تاو دو ریده خرج بکراجی تایی نکار بیا دلین وان بگهانده هل. لیبلی خود تعالی او گهاندنه هل. بگمان خود تعالی دکار خدا سرکفتی و کار بنجه. يا أيها النبي حسبك الله ومن اتبعك من المؤمنين. رسول من خود تعالی بسی تیه و بسی وان باورمندین کدان پیتشی. يا أيها النبي حرض المؤمنين على القتال إن يكن منكم 20 صابرون يغلبوا 200 وإن يكن منكم 100 يغلبوا 1000 من الذين كفروا بأنهم قوم لا يفقهون. رسول من لهمبر کافران ناو ده باورمندان بده وان لسر شر گرم بکه. اگر جوا 20 کسین سبرکش هبن او زورا 200 کسین کافر. اگر جوا 100 کس هبن او زورا 1000 کسی کافر ببن. او روش بسدما کو او براستی قومکی تینه گهیجن. ویجا لهمبر باورمندان خورانا گرن. الآن خفف الله عنكم وعلم أن فيكم ضعفا فإن يكن منكم 100 صابرة يغلبوا 200 وإن يكن منكم 1000 يغلبوا 2000 بإذن الله والله مع الصابرين. ها ویگا خود تعالی باره و سوکر و دزانه بکو دوده لهمبری شر قلسیک هیا. نخواه اگر جوا 100 کسین سبرکش هبن اوی زورا 200 کسین کافر ببن. اگر جوا 1000 کس هبن اوی به دستورا خوده دی زورا 200,000 کسین کافر ببن. خود تعالی تقز دگل سبرکشانه. ما كان لنبي أن يكون له أسرى حتى يثخن في الأرض تريدون عرض الدنيا والله يريد الآخرة والله عزيز حكيم. هرچی پیغمبرک کد دست ویدا ایسیر هبن حتی او شرکی دجوار لسر عرضه نکه نه بابت ویه که بدیلی آزادی اوان فدیه جوان ورگره. هون به ورگرتنا فدیه پرتالا دنیای دخازن و خوده جبو و خیر آخرت دخازه. خوده دکار خوده سردست و کار بنجه. لولا كتاب من الله سبق لمسكم فيما أخذتم عذاب عظيم. اگر نج فرمانا خوده یا در باسبوی بیا بسدماوی گروا که وجه ایسیران ورگرتیه ده عذابکی مزن و بهنگافتا. فكلوا مما غنمتم حلالا طيبا واتقوا الله إن الله غفور رحيم. ایدی جوی غنیماتا که و به دست خستیه به حلالی و پاکی بخون. جه خوده بترسن بگمان خوده گناه بشیره و دلوینه. يا أيها النبي قل لمن في أيديكم من الأسرى
إن يعلم الله في قلوبكم خيرا يؤتكم خيرا مما أخذ منكم ويغفر لكم والله غفور رحيم. رسول من جبو وانین که دستین و ایسیرن ببیجه. اگر خدا بزانه که دلی و خیر هیا ویج فیدیه که جوه هاتی استاندن هیچ چیتری وی بدوه و وی لگنهین و ببهوره. خدا تعالی گناه بشیر و دلوینه. وَإِن يُرِيدُوا خِيَانَتَكَ فَقَدْ خَانُوا اللَّهَ مِن قَبْلُ فَأَمْكَنَ مِنْهُمْ وَاللَّهُ عَلِيمٌ حَكِيمٌ. رسول من اگر او بخوازن لته خاینتی بکن خمگین نبه لورا وان هیچ بریا جنگا بدر خاینتی به خدا را کربو لبله خدا لهمبری وان درفت و هیز داته کل بدری تا زورا وان بر و تا او دیل گرتن خدا تا قصد کار خدا زانا و خدان حکمته. إن الذين آمنوا وهاجروا وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله والذين آووا ونصروا أولئك بعضهم أولياء بعض والذين آمنوا ولم يهاجروا ما لكم من ولايتهم من شيء حتى يهاجروا وإن استنصروكم في الدين فعليكم النصر إلا على قوم بينكم وبينهم ميثاق والله بما تعملون بصير. بگمان اوین کو باوری آنین و جبو خود جوالات خو حجرت کرن و دریا دین خود ده به مالین خو و جانین خو جهاد کرن و اوین کو مهاجر هواندن و آریکاریا وان کرن ها او سرکار و آریکاری هون هرچی اوین کو باوری آنین لبل حجرت نکرن حتی که او حجرت نکن جخودتی وان تشتک جی میراس جوارا تنه دگل ویجی اگر او دربار دین دا آریکاری جوه بخازن بشرط کنه لهمبری ملت کی به کد ناوبرا و وان دا پیمان هیا هنگی لسر و فرزه که هون آریکاری وان بکن خوده کار که هون دکن دبینه. والذين كفروا بعضهم أولياء بعض إلا تفعلوه تكن فتنة في الأرض وفساد كبير. اوین که کافرن هن جوان آریکارن هنانن اگر هن کاچاوا هن هاتن فرمان کرن آریکاریا هف نکن و ارکا خو نیننجی دیل سر عرده بلا و فسادیه که مزن درکه و هوله وی جهیزا و لاواز دبه و یا کافران جی دیزیده ببه. والذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله والذين آووا ونصروا أولئك هم المؤمنون حقا لهم مغفرة ورزق كريم. اوین که باوری آنین و جوار خو هجرت کرن و دریا دین خود دا جهاد کرن و اوین که مهاجر دا مال خدا و حواندن و آریکاریا وان کرن ها او باورمندن راستقینن جبوان لیبورین و رزق کی فرح و خوش هیا. والذين آمنوا من بعد وهاجروا وجاهدوا معكم فأولئك منكم وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله إن الله بكل شيء عليم. اوین که پاش باوری آنین و جبو قایل بونا خوده جوار خو هجرت کرن و
و بوره گلی مهاجر و انسران لهمبری کافران جهاد کرن هنه لی ویجا اوجی جوانه اوین که اقرباین هفن دبریار و حکمین خوده دا مناسب تره که ببن میرات گرین هف بگمان خوده به هر تشتی آگاه داره